سلام، گلدینیز، یولوزو گؤزله‌ییردینیز. بیز هارداییق؟ تبریز بین‌المللی نمایشگاهیندا، سارای غرفه‌سینده کی، ستارخان سالونوندادیر. بیز بوراداییق کی، آذربایجان و آنا یوردوموزون، تبریزین صنعتکارلارینه دایاق اولاق و اونلاردان حمایت ائله‌یک. سیز ده گلین، نییه کی، تایسیز اندیریم و تخفیفیمیز واردیر. یوزده 50 تخفیف. اینانیرسینیز هئچ؟ او دا صنعتکارلاریمیزین هنرینه، گؤزللیکلره کی، اینسان اونلارا حیران قالیر. من اؤزوم حیران قالمیشدیم، اؤزو ده بو پالتارلارا، گئییملره، یوخسا بو ستلره کی، چیلله گئجه‌نی‌نین طرحی ایلندیر. سیزین ده چیلله‌نیز ایندیدن قوتلو اولسون. آدرسیمیز یادینیزدان چیخماسین. هارا اولدو؟ تبریز بین‌المللی نمایشگاهی، سالن ستارخان، غرفه سارای.